ادا کرینا جھوک ٹی وی دے رضوان قلندری صاحب، مقصود بھٹہ صاحب، تساں پورے پروگرام کوں کوریج ݙتی ہے، میں تہاکوں خراج تحسین پیش کرینا۔ تہاݙے بھرپور تاڑیاں دے وچ سندھ توں تشریف گھن ہویا ساݙے مہمان سئیں پروفیسر مشتاق احمد صاحب، جیڑھے جو چیئرمین ہن سرائیکی سندھی ساتھ دے، آ تے اڄ دے پروگرام دے حوالے نال پیغام ݙیسن۔ سئیں پروفیسر مشتاق احمد صاحب۔ او سئیں، کجھ جیڑھی تاریخ ہے نا، امانت ہوندی ہے۔ اساݙے دوست طفیل عرشی صاحب لاہور وچوں سانول اخبار وی شروع کیتا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ عزت مآب سائیں ظہور دھریجہ صاحب، سائیں رانا سرفراز صاحب، سائیں دیوانہ بلوچ صاحب، ݙوجھے جیڑھے وی اتلے دوست ٻیٹھے ہن، کہیں دا ناں آندا کونی، یا بھیݨاں بھرا جیڑھے تھلے ٻیٹھے ہو، سڄاں کوں میݙا سلام۔ سائیں عرض اے آ، میکوں خوشی تھئی ہے ݙاڈھی کہ سائیں دھریجہ صاحب میکوں دعوت ݙتی کہ میں تساں دے وچ آں۔ اڄ اصل ڳالھ ایہا ہے کہ سندھی سرائیکی دا کوئی فرق کونی۔ ایہو ݙس چھوڑاں تساں۔ اساں دی سندھ اچ بس ہݨ سندھ تھی ڳئی ہے، آکھیندے ہن سندھ ہے۔ اڄ دا ہکڑا دوست ملیا، انہیں آکھیا بابا سندھ کوٹ مٹھن تے ختم ہے، جتھے ست دریا مل ڳئے سندھ ختم تھی ڳیا، اڳتے مہراݨ ہے۔ اوندی مرضی ہے۔ میݙے الاوݨ اچ کجھ الفاظ اساݙے خطے دے ہوسن، تساں کوں اگر سمجھ اچ نہ آون تاں میں معذرت چاہیندا ہاں۔ سرائیکی ٻولی ہک لہجہ کینی، اتھے سندھ اچ لہجہ ݙوجھا ہے، صادق آباد یا بہاول پور، ملتان، ڈیرہ غازی خان، اسماعیل خان یا پنڈی یا اتھے ملتان، جھنگ، جتھے وی 50 کلومیٹر کنوں تساں اڳناں ویسو تے الفاظ تبدیل ہن۔ انہیں دا فرق میݙے خیال اچ نہیں پوندا۔ ڈائلیکٹس ہوندے ہن۔ اساں ݙے سندھ اچ وی سندھی لفظ جیکے ہن، مثلاً بخار ہے، کوئی بخار آکھیندا ہے، کوئی تپ آکھیندا ہے۔ حیدرآباد ونڄو تپ آکھیندے ہن، کراچی ونڄو تے آکھیندے ہن اپݨا ٻرا، ٻرو، بخار کوں ٻرو۔ ہݨ تاں مشترکہ لفظ تھی ڳیا ہے کہ بابا ٹیمپریچر ہے، فیور the وی ختم تھی ڳیا، ہݨ بابا ٹیمپریچر۔ انگلش وچ آہدے ہن، "Everything changes, everything flows." ہک پتے دی ڳالھ، نوجوان ٻیٹھے ہن، وݙے جیکے معزز حضرات ہن، ادیب، دانشور، شاعر، او تے ڄاݨدے ہن، نوجواناں کوں خبر ہووے کہ اساں کوں پتہ کونی چلدا، لیکن زبان تے کیا ہر چیز وقت دے نال تبدیل تھیندی ویندی ہے۔ ٻولی تبدیل تھی ویندی ہے، اساں کوں خبر کونی پوندی۔ لیکن جے حرف جر، جیکوں انگلش وچ پریپوزیشنز آکھیندے ہن، انہی دے حساب دے نال اساں سمجھ ویندے سے کہ سندھی ہے یا سرائیکی ہے یا اردو ہے یا پنجابی ہے، باقی الفاظ جیڑھے ہن او رل ویندے ہن آپس وچ۔ ہک واری میں آکھیا بابا، ہکڑا جملہ ہے، اردو دا جملہ ہے، مثال دے طور تے، ان زمانے وچ پاکستان، ہندوستان دا آپس وچ کجھ مطلب ہے کہ گرمی ہئی بارڈر تے، تے جملہ ہا کہ پاکستان دی سرحداں تے فضائی حملہ دی تردید۔ ول میں اردو وچ آکھیا، پاکستان کی سرحدوں پر فضائی حملوں کی تردید۔ ول میں سندھی اچ آکھیا، پاڪستاني سرحدن تي فضائي حملن جي ترديد. میں آکھیا، سوائے پریپوزیشن دے باقی سارے الفاظ ہکو ہی۔ ایہا ہور ڳالھ ہے۔ میݙے آکھݨ دا مطلب ہے، آخر ٻولی تے اساں زور کیوں ݙیندے سے؟ ٻولی دا کے کردار ہے؟ ٻولی دا کردار ایہو ہے کہ میں تساں کنوں 400-500 کلومیٹر دور رہݨ والا چھکیج میں آیا ہاں، میں تساں دے نال ٻیٹھا ہاں۔ 500 کی 5000 کلومیٹر ہوون، تاں وی اساں چھکیج آسوں، اساں ہک ݙوجھے کوں ڳول گھنسوں۔ ہک شخص آکھے پیا کہ میں ڳیوم ساؤتھ افریقہ، ساؤتھ افریقہ اچ میکوں کوئی لوڑ پئی، پنساری دے دکان تے ڳیوم کوئی شے گھنݨ۔ انہیں ہک ݙو شیاں تاں میکوں ݙتیاں، ہکڑی شے دے واسطے انہیں ٹیلی فون the number رلا اتے اپݨی اہلیہ دے نال الہایا۔ تے سرائیکی چ آکھیس فلاݨی شے تے بھیڄ تھلے۔ میں آکھیم کہ یار تساں سرائیکی ہو؟ آکھیا آؤ اساں سرائیکی ہوں۔ علائقہ میں بھل ڳیاں کیڑھے علائقے دا نالا چاتس۔ وݙی اونکوں جیکو آ جھپی پاتس، آکھیا یار میں وی سرائیکی ہاں۔ یار ہک چھک آندی ہے۔ انہی ٻولی دا انکار اساں نہیں کر سڳدے سے۔ جیکو اساں کوں ٻولی توں ہتھ چاوݨ دا آکھیندا ہے، او ایہو سمجھو اساں دے وجود مٹاوݨ دی ڳالھ پیا کریندا۔ جیکو لوہ ہوندا ہے، لوہ اچ او میگنیفائیڈ تھیندا ہے، او جو چقمقی طاقت آندی ہے، او اساں دی چقمقی طاقت جیں دے ذریعے اساں چھکیج ہک ݙوجھے دے نیڑے آؤں، اوہا طاقت ختم کرݨ چاہیندا ہے۔ میں ہکڑا دوست آکھے پیا، تعصب نہیں کرݨا چاہیدا۔ میں آکھیم، جݙیں میں اپݨی ماں ٻولی دی ڳالھ کراں تے میں تھیا تعصبی۔ جݙیں اساں اپݨے آپ 4 کروڑ لوکاں دی ڳالھ کروں، جیکا اساں دی اپݨی زبان ہے، تے اساں تھئے تعصبی۔ تساں ہکڑے 10 فٹاں دے علاقے دی وی زبان نہ ہووے، جیں کوں تساں دشمن ملک آکھو، جیں دے نال اڄ تلک تساں جنگ کریندے پئے آئے ہو، انہی دی زبان امپورٹ کر اساں دے اتے تساں مڑھو، مسلط کرو، پچھے ایہو تعصب نہ تھیا؟ عجیب ڳالھ ہے۔ میݙا سائیں، میں رب دی قسم چا آکھیندا پیا ہاں، رب دی قسم ہے، پاکستان کمزور صرف تو صرف، صرف تو صرف سرائیکی زبان کوں پچھے کرݨ دی وجہ توں تھیا ہے۔ میں ثبوت ݙیساں، میں دلیل ݙیساں۔ دلیل کیڑھا ہے؟ سندھ اچ تساں ونڄو، ہے سڄا سندھ، سڄا سندھ ہے، دریائے سندھ دی وجہ توں سب سندھی ہوں، سب سرائی ہوں اساں۔ ملتان سندھ چ آ یا سندھ ملتان دا حصہ ہے؟ انہی ڳالھ کوں چھوڑ ݙیو۔ کہیں کوں حق کونی کہ میݙا گھر ہووے، ہݨ آکھے کہ اے اتھے اساں توں بھت کڈھیندے سے، ہݨ سائیں تیݙا گھر اتھائیں بس ختم ہے۔ کل تاں کشمیر وی اساݙا ہا، ول پشاور تلک اساں کوں چا آئے، ول آکھیا ہݨ ملتان تلک ہو، ول آکھیا ہݨ کموں شہید تلک، ول آکھݨ کہ حیدرآباد کنوں اڳے تساں دا کوئی حق کونی۔ بابا، اساں دی دھرتی ہے، اساں اپݨی دھرتی دے مالک سے، کہیں کوں حق کونی کہ ایہو آکھے کہ اے تساں دی ہے، تساں دی کونی۔ اساں دے علاقے اچ، میں اوکوں علاقہ آکھیساں، سندھ آکھو تساں، پر علاقہ اساں دا جیکوں سندھ آکھیندے نے، 70% سرائیکی ٻولیندے۔ لغاری، گوپانگ، چانڈیے، ذاتاں جتنیاں تساں ڳݨدے ونڄو، ٹائم تمام لنگھ ڳیا ہے۔ ہیں واسطے میں مختصر کلام کریندا ہاں کہ خود آصف زرداری سرائیکی، یعنی اتنیاں ذاتاں تساں اتھوں شروع تھی ویو، کموں شہید توں، ݙہرکی، اباڑو، گھوٹکی، سرائیکی، سرائیکی، تساں خیرپور ریاست سرائیکی، ایݙوں ونڄو ڈیرہ غازی خان، اسماعیل خان وغیرہ، او لاڑکانہ جیکو ہے، پر میرو خان، میرو خان سرائیکی، اساں دی رشتہ داری ہے۔ میݙی دھی اتھے ویاہی ہے۔ او جھتیال ہن، جھتیال سرائیکی ہن، سمجھا نا؟ گوپانگ سرائیکی ہن۔ جتنیاں ذاتاں تساں ڳݨسو سرائیکی، سرائیکی، سرائیکی ہن۔ جتنے بلوچ ہن، انہاں دی مادری زبان سرائیکی۔ بلوچ بھی تے ٻہوں ساتھرے ہن۔ تاں اوہے تھئے اساں دے بھرا۔ میں ہک نکتہ ݙسیندا پیاں تساں کوں کہ اساں کوں نقصان کتنا تھیا ہے۔ پاکستان کوں نقصان کتلا تھیا ہے۔ ایہا ڳالھ میݙی بھاویں جیں تلک وی پڄ سڳدی ہے، پڄے۔ نقصان کے تھیا ہے؟ خدا دا قسم ہے، صرف ایں واسطے تھیا ہے کہ اساں اپݨیاں بھراواں کوں غیر سمجھیوسے۔ غیر بݨایا ڳیا کہ نواب شاہ دا بندہ تاں بھرا تھیا، سرائیکی ٻولیندا ہے، پر بھرا ہے۔ اپݨا میرو خان دا وی بھرا ہے، کندکوٹ کشمور دا وی بھرا ہے، صادق آباد دا کیڑھی ٻولی ٻولیندا ہے؟ او سرائیکی نہیں ٻولیندا۔ رحیم یار خان دی کیڑھی ٻولی ٻولیندا ہے؟ رحیم یار خان دا ہووے۔ تساں خانپور کٹورے دا، ملتان دا، جھنگ دا، بہاول پور دا، اݙوں پھراؤ تے جیڑھا غازی خان، اسماعیل خان، تے تساں دا میانوالی، اٹک، پر خود آپ پنڈی، پوٹھوہاری علائقہ، اساں ونڄوں پئے شاہ چن چراغ دی زیارت دے واسطے، کار اچ ہاسے تے رستہ اساں کوں لبھے نہ پیا۔ شیشہ کھول، میں پنجابی اچ آکھیا، میݙے ذہن اچ انہی زمانے اچ میں جوان ہم، میں آکھیا تے پنجابی چلدی ہے۔ میں آکھیا، ویرا، اے شاہ چن چراغ دی مزار کتھے ہے؟ انہیں آکھیا، بھرا، تساں سدھے ونڄو، ونڄو نہیں، ونڄو، پھر سڄے ہتھ تے مڑ ونڄو، اڳوں شاہ چن چراغ دا مزار آ۔ میں آکھیا، کیڑھی ٻولی ٻولدا پئیں؟ آکھیا، اتھوں دی پوٹھوہاری۔ پوٹھوہاری ناں ݙیوس، ملتانی ناں ݙیوس، ہر علاقے دے حساب نال ناں ݙیوس، پر ہے سرائیکی، ہے سرائیکی۔ پنجابی وی سرائیکی دا یا بگڑیل لہجہ ہے یا ول سنوریل لہجہ۔